بریکنگ نیوز ناظرین غوزپور ڈمئی ناگ فر مزاحمتی زخمی تھے نوجوان سورن سندے فوت پنجوی سالن جو ببلو عرف محمد صدیق اگاہی زخمن جا سورن سندے فوتی ویو ضروری کاروائی بعد مڑ واٹسن حوالے کے ویو لاش گھر پہنچن تے گھر میں کوہرام بریکنگ نیوز ناظرین جکا ایک دفعہ بہر تو رائندہ ہلوں غوزپور ماں فر مزاحمتی زخمی تھے نوجوان زخمن جا فوت تھی ویو پنجوی سالن جو ببلو عرف محمد صدیق اگاہی زخمن جا سر نسندے فوت تھی ویو ضروری کاروائی بعد مڑ واٹسن حوالے کے ویو لاش گھر پہنچندے گھر میں کوہرام مزید خبرن ائی تفصیلات لائے وزٹ کیو اساں جی ویب سائٹ www.awaminewshd.com ائی دسندا رہو عوامی نیوز ایچ ڈی